نحمده ونصلي على رسوله الكريم۔ اڄ اے ساݙا کٹھ جیڑھا ہے نا، اے پاݨی دی کمی دی وجہ کن ہے۔ ایندے اتے تقریباً چھی ڈسٹرکٹاں ہن، چھی ڈسٹرکٹاں دے زمیندار اتھاں کٹھے تھئے پئن۔ کل وی اساں آئے ہاسے، اڄ دا تاریخ ہے کہ بھئی اساں گیٹ تے دھرنا ݙیسوں۔ سارے افسران بالا کوں، سی آر بی سی دے افسران کوں اطلاع ہی ہے، لیکن او موقع تے موجود کوئی نہیں۔ او ہر ویلے ساݙے کول کنارہ کشی کریندن۔ جیویں 2 سال انہاں نہر مرمتی تے لائن، اوں ویلے ساکوں برباد کیتے، تباہ کیتے۔ ہݨ ولا انہاں دا جو آپس وچ مشورہ ہے، پہلے انہاں ساکوں تباہ کیتے، ہݨ ولا ساکوں اے تباہ کریندے پئن۔ لہذا سارے زمینداراں دا متفقہ فیصلہ ہے کہ ساݙا پاݨی پورا کر ݙیو۔ اگر ساݙا پاݨی پورا نہ تھیا تے انشاءاللہ ایں اجتماع دے وساطت نال اساں اے سی پرووا کوں ریکویسٹ کریندے ہیں کہ ساݙے نال واپڈا اہلکاراں کوں میٹنگ کرواوے، ساݙے نال اپݨا معاہدے کرے، جیڑھے معاہدے ساݙے پہلے تھئے ہوئے ہن، انہاں تے عمل کرن۔ لہذا ولا اگر اساݙا دھرنا ہوسی، اڄ تاں گیٹ تے دھرنا ہے، ولا ساݙا دھرنا انڈس ہائی وے تے ہوسی۔ تہاکوں منظور ہے؟ ہتھ کھڑے کرو۔ ولا انڈس ہائی وے بند کریسوں اگر ساݙا پاݨی پورا نہ تھیا۔ اساں پہلے تباہ تھئے پئے ہیں، ساݙا پیوݨ دا پاݨی کوئی نہیں۔ ڈی سی صاحب کوں ریکویسٹ ہے، ڈی پی او صاحب کوں ریکویسٹ ہے، پرووا ڈی ایس پی صاحب کوں ریکویسٹ ہے کہ ساݙی اے جیڑھی پریشانی ہے، ساݙی پریشانی حل کرو چا۔ اگر ساݙی پریشانی تساں حل نہ کیتی، وت اگر لا اینڈ آرڈر the مسئلہ بݨسی، وت ذمہ وار انتظامیہ ہوسی۔ اساں ریکویسٹ کریندے ہیں سارے زمیندار، چھی ڈسٹرکٹاں دے زمینداراں دے وساطت نال اساں ڈی پی او صاحب، ڈی I جی صاحب، کمشنر صاحب، ڈی سی صاحب، ڈی ایس پی صاحب پرووا، اے سی پرووا، ساریاں کوں اساں التجا کریندے ہیں، سوال کریندے ہیں، منت کریندے ہیں کہ ساݙی بربادی دا سی آر بی سی موجب بݨدا پئے، ساݙی پریشانی کوں حل کرو۔ اگر ساݙی پریشانی تساں حل نہ کیتی، وت ولا اے نہ آکھسو کہ بھئی تساں قانون اپݨے ہتھ اچ کیتے۔ اساں تہاکوں ہݨ وی التجا کریندے ہیں، ہک ہفتے دا تہاکوں میعاد ݙیندے ہیں کہ ساݙا پاݨی پورا کر ݙیو۔ اگر ہفتے وچ تساں ساݙا پاݨی پورا نہ کیتا، اساں انڈس ہائی وے بند کریسوں۔ تہاکوں منظور ہے؟ منظور ہے۔ اساں انشاءاللہ وزیر اعلیٰ کوں ہی ملسوں، وزیر اعلیٰ وی ساݙا ڈی I Khan دا ہے، اپݨے جیڑھے ہے سیاسیاں کوں ملسوں۔ بہرحال ساݙا اپݨا حقوق ہے۔ پنجاب ساݙا بھرا ہے، وݙا بھرا ہے، ساݙے دشمن نہیں، مسلمان بھرا ہن۔ زمین حقوق تے جواب ݙالے ݙاکا مریندن تے پنجاب کوں اپݨا پورا حق ݙیو، ساکوں اپݨا پورا حق ݙیو۔ ساݙے چھی ڈسٹرکٹاں دا 13.3 کیوسک پاݨی بݨدے۔ اساں 13.3 کیوسک پاݨی منگدے ہیں۔ ایں کن گھٹ ساکوں کوئی منظور کوئی نہیں۔ ساکوں ٻئے دے حقوق دی ضرورت کوئی نہیں۔ اپݨا حقوق منگدے ہیں، اپݨے حقوق کن تجاوز نہیں کریندے۔ انہاں الفاظاں نال میں دیرے انتظامیہ کوں ریکویسٹ کرینداں، التجا کرینداں کہ ساݙی پریشانی کوں حل کرݨ واسطے کوشش کرن، میٹنگ سݙواون، زمینداراں دی، انتظامیہ دی، واپڈا دی میٹنگ اچ جیڑھی ڳالھ ہوسی اساں انشاءاللہ فیصلہ کریسوں۔ انہاں الفاظاں نال میں تہاݙے کول اجازت منگنا، حکام بالا کوں وت میں ریکویسٹ کرینداں، ساݙی پریشانی کوں حل کریں چا۔ والسلام۔ یا اللہ پاک ساݙی مدد فرما۔ آمین۔ یا اللہ پاک ساݙی پریشانی مشکلات کوں دور فرما۔ آمین۔ یا اللہ پاک پہلے وی 2 سال عذاب تے بھگتائی پئے۔ یا اللہ ساݙی مدد فرما۔ آمین۔ یا اللہ رحمت دے بارشاں وسا۔ آمین۔ یا اللہ رحمت دے بارشاں وسا۔ جیڑھے ساݙے کول داݨے پئے ہن، او اساں زمیناں ہی سٹ چھوڑن۔ سی آر بی سی انہاں داݨیاں کوں ختم کریندی ہے۔ ساݙی تباہی دا موجب بݨدی ہے۔ یا اللہ پاک انہاں کوں ہدایت ݙے۔ یا اللہ پاک ساݙی مشکلات کوں حل فرماؤ۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر۔